السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بونجور تو الموند. إذا هذا سيكون الموضوع الثاني، نموذج امتحان رقم 2 خاص بتحضير اختبار الفصل الأول. راح نحاول كما درنا في الموضوع الأول نجاوبوا عليه بكل اختصار، باش يكون الفيديو ما يكونش طويل. Alors le texte نتاعنا c'est un texte qui parle de la ville de Annaba. Je vais vous lire le texte sans perdre du temps. Alors Annaba est l'une des plus belles villes, des plus vieilles villes du pays. Dotée d'un patrimoine très riche, elle abrite de nombreuses traces justifiant la présence des hommes préhistoriques, surtout dans la zone de Ras Hamra. Alors Annaba y a même bien le modun al-Atiqa, d'accord, les vieilles villes de l'Algérie, d'accord. من بين مدن العتيقة والقديمة في الجزائر عندها تراث غني جدا وفيها العديد من العناصر والرموز التي تبين على وجود رجال وآثار مما قبل التاريخ خصوصا في منطقة رأس الحمراء. De nos jours, c'est une ville prisée possédant un magnifique front de mer, une corniche et un centre-ville branché où vous pourrez voir quelques édifices datant de l'ère coloniale française et en dehors de la ville des vestiges romains. Alors, الآن في يومنا هذا مدينة تمتلك ساحل بحري très très magnifique, جميل. Une corniche et un centre-ville branché où vous pourrez voir quelques édifices. Le centre-ville, il y a des édifices, des bâtiments, ça veut dire les تعود العصر الاستعمار. وايضا خارج المدينه كاين دي فيستيج رومان افار و بعض العمران الروماني. Très bien. À Annaba, ne manquez pas de visiter l'église de Saint-Augustin d'Hippone. كانت كنيسه هي كنيسه القديس هذه اوغستان d'Hippone, ou là l'isme taha c'est la Labouna, comme elle est parfois appelée en arabe. Très bien. C'est une très belle église, juste derrière elle se trouvent des ruines romanes. L'église, il y a des ruines romanes, afar romania. Autour de Annaba, ou bien autour de Annaba, il y a quelques endroits intéressants à visiter. Fi Annaba, il y a بعض المناطق ولا كاين العديد من المناطق اللي تستحق الزياره. مثلا سيرايدي, un petit village dans les montagnes. C'est un petit village dans les montagnes où vous tutoirez les nuages. Le village est tellement il est dans les montagnes. Alors, très bien. Vous pouvez profiter d'une vue imprenable sur Annaba. Le village, Annaba, d'accord, une vue imprenable, d'accord, une vue magnifique, une vue charmante. Très bien. Aussi, une expérience à faire ne serait ce qu'une fois. Bon, derrière les montagnes, vous trouverez la plage Jnan el-Bey. Et bien, voilà les montagnes, il y a une plage qui s'appelle la plage de Jnan el-Bey. Très bien. Appelée également la plage de Siradi. Alors, Jnan el-Bey, elle est appelée aussi la plage de Siradi. Probablement la meilleure plage à Annaba. Et un pur moment de plaisir pour laisser les estivants qui peuvent jouir de son sable blanc lumineux loin de l'agitation de la ville. La plage Yamakan Jamil, بالنسبة للمستافين, les estivants. Libre, استمتعوا بالسابل نتاعها بلون بالرمل الابيض نتاعها المشع اللي لومينو اللي بريون بعيدا على ضوضاء المدينه loin de l'agitation de la ville. Très bien. Enfin, une visite à Annaba n'est pas complète sans visiter ses restaurants chics situés presque exclusivement sur la corniche et près des plages principales. زيارة لعنابة ما تكتملش إلا بزيارة هذه الريستورون اللي الغالب نتاعهم كاينين في لو فرون دو مار ولا في لا كورنيش بيان سور بري دي بلاج برينسيبال بالقرب من الشواطئ الرئيسية ثما وين يتركزوا لي ريستورون تاع عنابة. Dernièrement, ainsi la journée s'achève dans une ambiance typiquement méditerranéenne. اليوم نتاعك ولا الزيارة نتاعك
راح تكتمل ولا راح تكون في جو يعني متوسطي بامتياز. سي اون امبيونس ميديترانيان. تري بيان. مانتونون ديراكتومون سون بيردر دو طون نحاولوا نجاوبوا على الاسئله. السؤال الاول: Quelle est la région décrite dans ce texte? Nous avons dit que la question, c'est une question très très répétée dans les sujets les quelle est la région décrite dans ce texte? Bien sûr, c'est Annaba. On dit la région décrite dans ce texte est Annaba. Deuxième question, recopie la bonne réponse. On va choisir et recopier la bonne réponse. Le type de ce texte est descriptif, avisé, argumentatif ou bien explicatif ou bien narratif. Bien sûr, je vous l'ai dit avant, dans le marqueur الأول, d'aiman, c'est un texte descriptif, avisé, argumentatif. Très bien. Soit le autour de Annaba, il y a quelques endroits intéressants à visiter. Cite-les. هناك أماكن يعني تستحق الزيارة في مدينة عنابة أذكرهم. لو كان تلاحظوا بلي تلقاو هذه الجملة راهي موجودة في النص بهذه الصياغة بعد. Autour de Annaba, il y a quelques endroits intéressants à visiter. تحوسوا واش كان وراها كامل تكتبوه. وكما راكم تشوفوا il y a deux points. سيرايدي مذكورة سيرايدي مذكورة جنان الباي وبيان لا بلاج دو سيرايدي. هذو هما المنطقتين المذكورتين واللي زاد ذكر تكلم على l'église de Saint-Augustin ايضا تعتبر اجابه مقبوله ولا لي غوين رومان باردون هذو كامل اجابات تقبل المهم لازم تذكر كلمه سيرايدي وجنان الباي هذو لازم وما اللي يزيد هذوك سوني با يعني فو السؤال الرابع الان ريبون بار فري او فو سيت ريجون اي اون فيل كوتيير هذه المنطقه هي منطقه ولا عفوا مدينه ساحليه بيان سور سي اون فيل كوتيير الوغ سي فري deuxième, Seraïdi est situé au centre-ville de cette région. Non, Seraïdi est situé dans les montagnes. Alors c'est faux. Troisièmement, La Labouna est le nom de la meilleure plage qui se trouve dans cette région. Est-ce que c'est vrai? C'est faux. Pourquoi? Parce que La Labouna, c'est le nom de l'église. La meilleure plage de Annaba, ce n'est pas La Labouna, c'est Jnan el-Bey. Très bien, alors c'est faux. Alors vrai, faux, faux. La dernière, Jnan el-Bey est la plage de Seraïdi. C'est vrai. Alors vrai, faux, faux, vrai. Soit le خامس الآن, complète ce tableau avec. عندكم بعض الكلمات ديروهم في الجدول هذا. الجدول واش فيه؟ فيه deux colonnes. L'ancienne Annaba, Annaba actuellement. يعني Annaba القديمة وAnnaba حاليا. نبدأ بالكلمة الأولى. Un magnifique front de mer. Si Annaba actuellement. Deuxième, des hommes préhistoriques. Déjà, des hommes préhistoriques. Yani maqbel tarikh. Alors, c'est ancienne Annaba. Ras el Hamra, aussi ancienne Annaba. La corniche, c'est Annaba actuellement. Il se dit l'un de vous, il dit est-ce que le front de mer ma kaynch men qbel ou la la. Chofou, mni jbna hadi actuellement l'ancienne Annaba men nass men l'introduction. Wach mktoub, pardon. في السطر الثاني بون في السطر الاول الى غير السطر الثاني دوتي دان باتريمون تري ريش ال ابري دو نومبروز تراس جوستيفيون لا بريزونس دي زون بري هيستوريك سورتو دون لا زون دو راس الحمراء يعني دي زون بري هيستوريك اتفقنا باللي معناها اونسيان عنابة يعني رانا نتكلموا على القديم وقالت باللي تحديدا وين كانوا هاد لي تراس في لا زون دو راس الحمراء الوغ لا زون دو راس الحمراء سي ال كونتيان دي تراس كي جوستيفي لا بريزونس دي زون بري هيستوريك الوغ سيت زون فيها يعني دي تراس تاع الاخر تاع لونسيان عنابه تري بيان دركا لا كورنيش و لو مانيفيك فرون دو مار على اسمي ذكرناهم باللي في اكتويلمون باسكو الى دي دو نو جور يعني في ايامنا هذه c'est une ville prisée possédant un magnifique. Elle possède un magnifique front de mer et une corniche. Alors, à la hâte l'assas, sannafna al-kalimat. Soual sads bikul, yani bisura, relève la conclusion de ce texte. Al-khatima, هي akhir jumla fin nas. Ainsi, la journée s'achève dans une ambiance typiquement méditerranéenne. Soual saba, c'est une ville possédant un magnifique front de mer qui fait le privilège de cette région. سؤال الأول quelle est la nature de la proposition soulignée طبيعة تاع la proposition soulignée elle commence par qui هذا c'est un pronom relatif alors on dit c'est une proposition subordonnée relative
D'accord. Par quoi est-elle introduite? On dit elle est introduite par le pronom relatif qui. لازم تكتبوها هكذا يعني راهي تبدا introduced par le pronom relatif qui. لو كان تكتبوا لي elle est introduite par qui تدي نصف العلامه. لازم تكتبها هكذا introduced par le pronom relatif qui. ممتاز. السؤال الثامن recopy la bonne réponse. كلمه imprenable وش معناتها؟ horrible fascinante méditerranéenne. Une vue imprenable, yani une vue charmante. Alors c'est fascinante. D'accord. سؤال تاسع مي لي فيرب مونتر بارونتيز او بريزون دو لانديكاتيف. عندكم سيت اون فيل الوغ او اس تي. عندنا با ابريت او تيرمينيزون او. هذا باختصار فقط بالنسبه للتصحيح راح نخليه لكم في صندوق الوصف وراح تلقوا باللي راهو في السؤال التاسع راهو الافعال مصرفين قادر تلقاو مصرفين في لامبارفي راهو خطا فقط. اذا كان صححت التصحيح اذا كان لقيتوني بلي راني غيرت فيه خلاص. المهم سيت اون فيل عندنا با ابغيت لا تيرمينيزون او. السؤال العاشر اكري كوريكتومون لي زادجيكتيف ميز انتر بارونتيز. عندنا صفات ما بين قوسين حاولوا نكتبوهم بطريقه صحيحه. اسي رايدي تو ديكوفريغا دي بلاج مانيفيك واش راح نزيدو لها اون فا اجوتي ان اس parce que l'adjectif s'accorde en genre et en nombre avec le nom. Le nom, كلمة plage, c'est pluriel, alors magnifique, on va ajouter le s. Et une mer bleu clair. هنايا l'adjectif هذا ne change pas. Là, il ne change pas parce que كانت قاعدة واش تقول باللي في الصفات المركبة les adjectifs de couleur composés de deux parties يعني كي يكونوا الصفات نتاع الالوان مكونه من جزئين il ne s'accorde pas يبقى كيما راهو invariable bleu clair. السؤال 11 donne un titre attractif au texte. مدو عنوان للنص عنابه à la découverte de عنابه bienvenue à عنابه مهم n'importe quel titre. هذو هما الاسئله باختصار. بالنسبه لا situation d'intégration الوضعيه هو يطلب منكم انكم vous décrirez une région cette région que vous avez visitée l'été passé. تقدروا ديروا نتوما المقدمه والخاتمه فقط ولا ديروا المقدمه والعرض والخاتمه لانه هذا تحضير الاختبار والاختبار راح يجيكم تعبير كامل. اذا بدون اطاله فقط قبل ما ننهيو الفيديو نتاعنا فقط نطلب منكم حاجه انكم اسيي دو بارطاجي سيل فو بلي سيت فيديو يعني هذا الفيديو حاولوا تبارطاجيوه. انت اللي راك تفرجت شفت الفيديو كامل وصلت للنهايه حاول تبارطاجي هذا الفيديو في لي باج فيسبوك باردون لي باج دي جروب فيسبوك اللي راك داخل فيهم تاع السنه الرابعه متوسط كامل باش يوصل هذا الفيديو يعني الاخر لانه لازم يكون شويه تفاعل. وايضا ديروا لي جام بوكوا لانه كل ما ديروا لي جام بزاف كل ما الفيديو هذا يخرج للناس بزاف وكل ما يوصل وان شاء الله كامل يستفيدوا. ايضا دائما نحب نذكركم باللي كاين واحد الموقع اللي هو اللي تري تري اغريابل اللي يعني فريمون فورميدابل موقع هايل بزاف واللي هو اسمه موقع معلم كما مولف ندير لكم دائما معلم. هذا دائما ننصحكم اللي مازال ما سجلش فيه ما يراتيش لا شونس يروح يسجل فيه لانه هذا الموقع يخدم باردون يقدم خدمات بزاف هايله يعني تختص بمتابعه المستوى يعني تتبع بها المستوى نتاع كتلميذ ولا تتبع المستوى نتاع ابن تاعك كولي من حيث واش لانه هذا هذا الاخر يوفر لك تمارين اليه التصحيح داكوغ باستخدام تقنيات الذكاء الاصطناعي هو لورديناتور هو يصحح لك ولا لو تيليفون بورتابل يعني لو سيت هذا هو يصحح لك التمرين انت تجاوب يمد لك التمرين تجاوب عليه يعني تختار الاجابه الصحيحه وهو يصحح لك ويبين لك وين غلط وين ما غلطش هكذا باش تعرف المستوى نتاعك وتعرف الاخطاء نتاعك. وفي اكثر من 1500 سؤال و1000 تمرين للتدريب يعني تتمرن وما تخلصش وما يخلصوش التمارين داكور. وفي ايضا خدمات اخرى بزاف نتوما راح نخلي لكم في صندوق الوصف كيفاه تدخلوا الموقع هذا وحتى كان فيديو تاع راي الاولياء وين تشكروا هذا الموقع يعني الامانه فقط باش ما تقولوش باللي رانا نديرو جوست اون بيبليسيتي بوغ باش نخدعوكم. انا كي نجيب حاجه يعني جو سوي تري تري سيغ منها داكور. فقط ايضا اللي راح اللي بغى يسجل وننصحكم انكم تسجلوا كي تجيو تسجلوا فقط عندكم ان كود برومو يعني رمز ترويجي باش تستفيدوا من تخفيض قدروا 10%. هذا الرمز الترويجي تلقاه مكتوب في صندوق الوصف اللي هو زد 302 زد 302 تلقاه مكتوب في صندوق الوصف. كي تدخلوا راح ينقص لكم 10% من الاشتراك اللي درتو والاشتراك كيما بغيتو.
بغيت تدخل مادة واحدة، عدة مواد، فصل، فصلين، 3 فصول، انت تخير الاشتراك اللي بغيته، وهو موقع خاص بالمتوسط والثانوي. اذا خلاص رانا وصلنا 15 دقيقة، باش ما نكثروش نهضر بزاف، نتمنى تكونوا فهمتوا هذا الموضوع، وان شاء الله نلتقيوا في فيديو اخر راح يكون نموذج امتحان رقم 3. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.